अजीजानो सलेमान अलैहिस्सलाम दा द्वयम बयान ने सोमाली ची पवादी नमला के दमेगे तकरीर खत्म शो नो दागे नरुस्तो मेगे खपल बयान के ओ फरमाल च दनन अजमक की मुंग दा अल्लाह इबादत फरमायो दाग शुक्र और दाग जिक्र दा मुंग दनन पडेर इत्मीनान कल्ब सरा अदा को दगा वक्त सलेमान अलैहिस्सलाम खपल मलगरो ता ओ फरमाल च द खाना काबे तवाफ और हज द पारा द इबादत माली और जानी दुआ और इबादत पारा खाना कबे था अजरी फरमायो द्विच द खाना काबे पखार बाने वर्णन वतल न द सुलेमान अलैहिस्सलाम दखले मुबारक नदा आवाज जाहिर शु च ए जमा रइयत और कौम ददे खार नमाला बेहतरीन खोई मोई राजी आओ वजदाद चजर का लरुस्तो व पदे खार के यो बेहतरीन नबी पैदा की द अगिन नबी नामबा मोहम्मद रसूलुल्लाह द अब्दुल्ला बचे भाई द अब्दुल मुत्तलिब नसीब भाई द हाशम प खानदान के ब पैदा की नो कौम ते हुई च दे खार डेर कद्र व इज्जत का वैसे के चदा द पैदाइश द मोहम्मद रसूलुल्लाह खार दग टेम के टूल पेरियान दीवान मारगान पसजदा अल्लाह तप्रेवत आओ पयोज दावाज कई चे परवरदिगार आलमा मुंगदर न डेर खुशाल और राजियू चे द मुहम्मदुर रसूलुल्लाह द पैदाइश खार तरागलू सलेमान अलैहिस्सलाम अरो रजबा पिंजो जरौ खान कुर्बानी खोल औ दा बे फरमाइल चे दा द मुहम्मदुर रसूलुल्लाह द पैदाइश खार दे दादागी द मस्किनानो दागी द खानदान खार दे जब पे रोजान खैरात को मां हजरत सुलेमान अलैहिस्सलाम बा पिंज जरा गयान कुर्बानी कवल औशल जरा बे गडान कुर्बानी खोल कौम तबे दावे दाद जानान खार दे द नबी आखिर ज़मान खार दे दादा मुहम्मदुर रसूलुल्लाह द विलादत बासादत खार दे डेर पाई जब जरा दे की गर जाए अदब वकार सर गर जाए असनद दे खार बैद बिदर निशी औ अल्लाह दान नाराज निशी द्वाड़ो जाड़ो सरदार बपदे खौर पैदा कीगी दिल तब महबूब खड़पो से गई दिल तब महबूब वदू न कई आओ दिल तब द्वाड़ो जहानो द सरदार जो ले त कुरान राजी आगा कुरान द दिन दुनिया द पहर गठदा द दिन दुनिया कामयाबी दा चचा पागा मलको औ चाद महबूब ताबेदारियों का दा जहान मजेदार औ अग जहान ब मजेदार हुई हजरत सुलेमान अलैहिस्सलाम रागे औ दगलते द्वरकात सजदो लगोले औ द सजदे न बाद तवाफ कई औ द तवाफ न रुस्तो बब्या द्वरकात मुल्कई औ द मांज न रुस्तो बा पहाजरे अस्वद बांधे शुनने लगाई संभाले च तवाफ फरमायो द्वरकात मुंजे दाख ब्या पहाजरे अस्वद बांधे शुंडे मुबारक के हुए नु दस्तुर गुने के रवान शुए आंच बगिरो मुबारक के रागले आओ पगरे वान रागले द गिरवान न लांदे पजम कसासी यो तरफ न पेरियान रागल
قربان نند خوشاله رزدا نند سکاله رزدا تاسو د حج احکام بجے راوړل حجر اسود مکل کو په مقام ابراهیم کې تاسو درکات منزادا کو او نن شونډه مبارکه په حجر اسود باندې لګولې سلیمان علیہ السلام فرمائی جارم زکا چه حضرت آدم علیہ السلام پدے کانی شونڈے لگولے وے حضرت نوح علیہ السلام پدے کانی شونڈے لگولے وے ابراہیم علیہ السلام پدے حجر اسود کانی شونڈے لگولے وے انبیاء علیہ السلام پدے کانی شونڈے لگولے وے نندا خوشا لینا زماستر گوخ کرالے او پزمک باندی تو چنن پاگے مام شونڈے لگولے بیا سلیمان علیہ السلام فرمائل چه قربان داغ کانے چه مانا رسدو بپی انبیام شونڈے لگئی اولیام شونڈے لگئی اتقیام شونڈے لگئی او دوارو جہان سردار بمبارکی شونڈے پہ لگی حضرت سلیمان علیہ السلام اعلان کو چه پا دیزمک پا دب گرزے دیزمک نخوی بوئی رازی دا محمد رسول اللہ دراتلو خوی بوئی دے خار نروان دا سنبھالی چه سلیمان علیہ السلام تقریر ختم کو وعظ و نصیحت ختم کو مناسک دا حج برابر نبیا اس تشریف پوری او دے خار تا پشاشا گوری چه دادا محمد رسول اللہ خار دے ددوارو جانو سردار بدلتا پیدا کی گی دا حضرت اسماعیل علیہ السلام خاندان کی بیوہ بچی چه داغ نام با عدنان وی دا عدنان بیوہ بچی وی چه داغ نام با معدی دا معد بیوہ بچی وی چه داغ نام با نظری او دا نظر بیوہ بچی چه داغ نام با مدور وی دا مدور بیوہ بچی وی چه داغ نام با الیاسی دا الیاس با خاندان کے بیو بچی رازی چه داغ نام با مدرکاوی دا مدرکا پا خاندان کی او بچی چه نام بے خزیموی دا خزیم پا خاندان کے بیو بہترین معشوم رازی چه نام بے کناناوی دا کنانا پا خاندان کے بیو کریم بچی پیدا چه نام بے نظروی او دا نظر پا خاندان کے بیو بچی رازی چه نام بے مالک وی دا مالک خاندان کے بیو بچی رازی چه نام بے فہر وی او دا پہر پا خاندان کے بیو بچی چه نام بے غالب وی دا غالب پا خاندان کے بیو بہترین معشوم رازی چه نام بے لعاوی او دا لعا پیو بچی وی چه نام بے کعب وی او دا کعب بیو بچی وی چه نام بے مراوی دا مرا یو بچی وی چه نام بے کلابی دا کلاب بیو بچی چه نام بے قصاوی او دا قصاب یو بچی چه نام بے عبد المنافی دا عبد المطلب بیو بچی وی چه نام بے عبدالعشم وی دا عبدالعشم بیو بچی وی چه نام بے عبدالمطلب وی دا عبدالمطلب با اتزامن وی دا یو نام بپک عبداللہ وی دا عبداللہ دملانا بحضرت محمد رسول اللہ اللہ پیدا کی داغ بہترین عظم کدا نازنین عظم کدا اللہ تقرین عظم کدا چه دوارو جہانو سردار قدمون مبارک بدے کے لگی قرآن بدے کے نازلی گی چاچے دے پیغمبر تابداریو کا نو اللہ بدیدار ورکئی حوض کوثر با اللہ ورکئی او اللہ بد کونینو دا سردار پلاس مبارک داغی پسرونو دا نور تاجو نکی دی حضرت سلیمان علیہ السلام تخ برابر کو زرے پہ کرسے دسرو زرو کے خودے منس کی ممبر پروت دے سلیمان علیہ السلام لار او دا اغی ممبر دا پاس کے ناس اغا تاجی پسر کی خو کم چه دا بادشاہ تاج دے دا سلطنت تاج دے او دا سلطنت جامع واغستے دا اللہ شکر ادا کو او آوازو کو چه انبیاء راش ہے پا دا زمانہ کے چه سمر انبیاء اغیلے 10 روزہ رکور سے تیار کرے
हजरत अंबिया अलैहिस्सलातु वस्सलाम हजरात रागलल औ दस रोज और पकोरसो द तख्त पास के नास्तल औ ताजुने व तपसर के खुल बिया सुलेमान अलैहिस्सलाम आवाज को च औलिया दिराशी औलिया रागलल औ पद्वेम कतार के पजुर्गुनु दसरो दसपिनु जरो कोरसे वे पागी औलिया के नास्तल औ ताजुने वर्त द करामात औ द विलायत पसर के खुल चार चा पेरा नूर कोरसे प्रतीदी वही पदे बखुतबा नास्ती उलमा बपदे नास्ती पेरियानो तवे तासु बसौदा गिरी कवे सौकीदारी बकवे जमुंग पामतदारी बकवे तासु बजुंग पासबानान मुहाफिजीन औ जमुंग सौकीदारान ये समाल सुलेमान अलैहिस्सलाम सौकीदारान मुकर्रर कल समाले चे पासबानान मुकर्रर कल नो दगा वक्त आसमान मारगान रालल औ द सुलेमान अलैहिस्सलाम पकदमुनु के पजड़ाशो हजरत सुलेमान अलैहिस्सलाम वर्तवई जाड़े वाले खबगान वाले कवे हाई सुरान वाले कवे स्तासो सुत जरूरत दे चे अंदर ल पूरा कमा मारगान वर्तवई कुर्बान पल औलिया पड़ उठे मुकर्रर अंबिया पड़ उठे मुकर्रर पेरियानु पखपल पल मकामुन मुकर्रर महद सुलेमान अलैहिस्सलाम मुंगस्ता रइयतु स्ता फरमान बरदार मुंग तम सफर फरमान वाया मुंगम खिदमत को सुलेमान अलैहिस्सलाम मुंगतम यो खिदमत वाया अग खिदमत दर लसर तो रसो हजरत सुलेमान आसमान तो कतल नौरते से वो लांदे औलिया नास्तु अंबिया अलैहिस्सलाम जलवनुमा सुलेमान अलैहिस्सलाम मरगानो तो हुक्म को चे अला कई राशई औ पद अंबिया औलिया द वज़रनु सोर जोड़ कई चे बरन जमा द उम्मत प औलिया द उम्मत प उलमा द उम्मत प खो खल्को बांदस्ता सुसूरवे चे द आसमान द गरम वरना औ द गरमे न पामावे हर यो बादशाह पखपल उम्मत मेहरबान वी पखपल रइयत मेहरबान वी या अल्लाह जमुंग शाहान जमुंग खलीफागान दा पमुंग मेहरबान का औ पखपल जाने मेहरबान का सुलेमान अलैहिस्सलाम हवा तो विराशा दा तख प हवा का हवा प मंडरागला द तख नलान दिशवा उस द सुलेमान अलैहिस्सलाम तख च समल पावाशो देख यो पेरे हो नामाया बिन बरखियावा आगा वर्तवई कुर्बान कत तूफान तनवे हवा तनवे नु दा तख बदर लज पावा कमा हजरत सुलेमान अलैहिस्सलाम वर्तवई दा ड्यूटी प तूफान दा पहवा दा अल्लाह जमा द पारा दा हवा ताबेदार करे दा तूफान मुसखर करे दे दा तूफान और हवा बजमा तख पावा हुई सुलेमान अलैहिस्सलाम तख पावाशो दा अल्लाह हमदो सनावाई कुर्बान चरता दियो समा पक मडड़ बमजल को सुलेमान अलैहिस्सलाम फरमाई दगे तखलान दे हवा था चे द यमन तरफ तमे पावा का दगो सहर वक्त ने तख प हवाशो जुर्गुनु कोरसो बांधे बिया नास्ते पजुर्गुनु कोरसो दस्पिनु जरो औलिया नास्ते पजुर्गुनु कोरसो दस्पिनु जरो बांधे उलमा नास्ते औ द सुलेमान अलैहिस्सलाम तख प हवाशो रब्बे करीम फरमाई चे जमा सोक ताबेदार वे नर्ज दाग ताबेदार कम चे जमा ताबेदार वे हवा दाग ताबेदार कम अल्लाह वे चे जमा सोक ताबेदार वे जमका आसमान दाग ताबेदार मारगानो फेरियान दाग ताबेदार अंचे तमाम जहान दाग ताबेदार कमा सहर नमाजी गर पोरे मजल न कई माखाम पोरे मजल न कई तरद कची घर में पोरे मजल कई आउ द यौम्याश दे मजले कत करो बरा नरा रवान दे उसलान दे
گوری سلیمان علیہ السلام پیریانو توے چھ زما رعیت پیریانو راش ہے مارغانو راش ہے اے زما در رعیت علماء صلاحکو ما تاسو نمشور غوار ما دالان دے مقام دا سنا دے دیر نازنین مکان دے بہترین مقام دے مزیدار از مکدا سر سبز و شاداب دا سبزدار از مکدا گل عزار از مکدا لاندے بدے تکشو دا اللہ حمد و سنا بادا کو منزو نبو کو اللہ تبسجدو لگو دا اللہ لویو بڑائی ببیال کو اول سلیمان علیہ السلام بھی انبیاء را جمع کرل چکستا سو رضاوی دسن آزم کے تکزیگو دا یو بہترین خار دے او بہترین وادی دا یو بہترین غرون دی دیر مزیدار گل عزار دے پکے دے مزیدار بہار پکے دے انبیاء نے صلاح واری بیاد اولیاء نے صلاح غستا پا اولیاء کے اسب بن برخیاؤ وے قربان سنگ چستا خوخدا امدغ سزمون دولیاء خوخدا حضرت سلیمان علیہ السلام تختویخ کا تروان شاہ تخوی الہ سلیمان علیہ السلام مانخ کا تتل الغواری ہوا تے اکمک ہوا بیدار شاہ او زما تخپ ہوانا لاند پزمک پمزکینا چھ زما ریت تکلیف نوی تخت مزہ مزہ روان دے آنچ مکل لارو یو مزیدار مکان دے بورڈ لگے دل دے چھ دادا سنعا مکان دے دل تہرس ڈیر دی دا اللہ نعمتو نڈیر دی دا اللہ خرشت خیست موسمون دی باغ و بہارون دی دل تا دا اللہ عبادت پکار دے حضرت سلیمان علیہ السلام عبادت تا تیار شے دغ وقت یو عالم و فرمال قربان دا عبادت و خلان دے نہ دے وقت کیوں بشت دے نہ دے وقت کے دے چار دام ضرورت دے او دے چار دام دا پارو بنشتا رعیت تک شوی دے چار دا غسل ضرورت دے خدان دے و بن ملاوی گی حضرت سلیمان علیہ السلام او فرمال چخکار و بنشتا فمارغانو کی زمایو انجینیر دے دغا انجینیر تا سلیمان علیہ السلام آواز گئی چھ دا مارغانو ڈلکے زمایو انجینیر دے قرآن عظیم ورطا ہد ہد وی خنا مخبل یعفور لری آواز او فرمال چھ یعفور ہد ہد توائی رائشا سمالے چھ سلیمان علیہ السلام تا مارغان حاضر ہو او ہد ہد مارغ پکی گوری پختو کے ورطا ملا چرگک وی ملا چرگک ور کی گوری فرمائی چھ سوجدا چھ ملا چرگک آقا ہد ہد مارغنی نما چھ ناما یعفور دا یعفور ماغر چرتکی نشتا او دستر گو نغائب دے حضرت سلیمان علیہ السلام فرمیل چھ مالی اللہ هدى هدى أم كان من الغائبين مالي لا أرى هدى هدى أم كان من الغائبين آغا ہد ہد مارغ چرتا دے آغا یعفور چرتا دے آغا چرگک مارغ چرتا دے دا ابو ضرورت دے آغا تلان دے پو مزمک کیو بخکاری رب کریم خوغد چھ چاہتا سنگ طاقت ورکئی کہ چاہتا ذلت ورکئی کہ چاہتا قانون ورکئی کہ چاہتا آئین ورکئی دادا پروردگار خوخدا یا اللہ استا خوخدا استا ددغی ہد ہد مارغ پسترگو کے طاقت خے دمرا طاقت دے چھ پو مزمک کیو ورتو بخکاری چار چاپیرہ چی مارغان را حاضر شو ہد ہد مارغ پکی نیشتا سلمان علیہ السلام فرمال چی ہد ہد مارغ چرتا تلے دے پک مڈڑ بیت پوسا تلے دے او پک مڈڑ روان دے قدمال پورا دلیل رونڑا زمان منقضا شو او ابتر وقت ملون شولے دا حاضریو نکللا زبدن وزریو باسما او مرتبہ پغرمو واچوم او زبور سزا ورکما او کچری دا دین سخ
दलील हैरानोड़ो दे इनकारो को यालू यो तकबरों का नसब अलाल कमा औ वखब चटनी कमा दद वखब लांद स्पोतवाचो पबयबान के बै वखउशिंदमा औ पबयबान पजंगल के चकम बदतरीन जनावर दी दद वखब पे जोहरोम या बमुहकम दलील माल रौड़ी दे द सवज नजमा द हुक्म न बगैर लुते दे औ जमा द दे रे औ जमा द तखन बे परवाशो दगा वक्त सुलेमान अलैहिस्सलाम मारगानो तवेराश है तासु खुमा सर यौज़े लेकिन अग इंजीनियर हुद मार्ग निश्ता चलान दे मालो बरा पैदा की औ उबरा ल मालूम की अग दड्यूटे न पड़शवे दे दलता यो बल मार्गो अग ताकत टूल न ज़ियातो पहवा बे मार्गरानी वो औ पहवा के बे राटिंग को औ पल मालिक औ बादशाह तबे हाजिर को नामदाग इताब दा सुलेमान अलैहिस्सलाम को चाहताब मार्गत हुआ चे जमा दरबार तहाजी वर की औ दरबार ता जमाराशी हजरत सुलेमान अलैहिस्सलाम आवाज कही चुवा इताब मार्ग राशा इताब मार्ग तच खबर और सेदो नो पहवार रवान शो औ दो हजरत सुलेमान अलैहिस्सलाम कदमुन के सर के हो औ आवाज कही लब्बैक व आका लब्बैक व मौला लब्बैक जमा आका औ जमा मौला ऐता मर्ग दर हाजिर दे कुर्बान हुक्म कवा दास्ता ख्वा खदस्ता हजरत सुलेमान अलैहिस्सलाम वर्तवाई रायत में टोल मौजूद है हुकूमत में टोल मौजूद है उम्मत में टोल मौजूद है ओ गोरे मारगानुम पुरदी पेरियानुम पुरदी औ दीवानुम पुरदी खो अग हुद हुद मार्ग निश्दा चरता आलू तेरे आला कलाशा औ हुद हुद मार्ग रावला जबवर ललू या सजावर कमा लअज़िबन्नहु अज़ाबन शदीद ज़बदल अज़ाब दर्दनाक वरकम औ लअज़बहन्नहु या बदे अलाल कमा औ लयअतियन्नी बिसुल्तानिम मुबीन औ या बदे माला मुहकम जवाब औ दलील रौड़ी गनी अलाल बैकमा औ वख बै पस्पो औ द जंगल पदरिंदगानो खरोमा उनका मार्ग व पावाशो कलखी तरफ तगूरे और कलगस तरफ तगूरे द आसमान अथरा पे क्रास कर द हुद हुद मार्ग पतन लगे दा आंतर दे पोरे चे दग मार्ग ऐताब चे कल पहवाशो और दग हुद हुद पसी गुरुजी पयो मजेदार महल इस्तर गे वाले अगा महल प मजेदार बाग करे और दग कियो चमन दे चार चापेरा मजेदार गुलू नदी यो बागो बहार दे डौलो सिंगार दे हजरत सुलेमान अलैहिस्सलाम द बादशाह न जुदा बादशाह पयमन के गेता अगा इताब मार्ग वरोड़े खुचलान दे महल तो कतल नो दगा हुद हुद मार्ग द यो बल हुद हुद सर पावारवान दे इताब मार्ग वर्तवे हुद हुद राशा नंदर फसे से कहर रास्तो माँ पगुसे रास्तो माँ नन बदर न बनी उबासमा नन बदर न वजर उबासमा ताना फरमानी खड़ेदा द सुलेमान अलैहिस्सलाम द हुक्म न बगैर आगले औ पप्रदे बादशाह तरौड़े दले सुलेमान अलैहिस्सलाम लबया दलील वर्के औ या बहदे अलालई औ वखे बदे पमलकुनु तकसीमई सुलेमान अलैहिस्सलाम पकार दे अदर तनन पकहर गुसरे अलशा बराशा गनी जदर नसर प्रेकोमा औ पस्तुर गुदेलंदोमा जबदर ललवे अजाब दर कोमा अग मर्ग हुद हुद वर्त पमीन तौजारेशो
چه مال عذاب مرا کوا کله چې د سلیمان علیہ السلام تخلاند د سنا په مقام کې کله کې ناستو نو مولدل چې پیریانم خاموش دي مارغانم خاموش دي او سلیمان علیہ السلام سترګې پټې دي او په پټو سترګو الله الله وای زړه کې مې سوچو کو چې لا د مانځو وخت نه دی د اوبو ضرورت لا نشته زه به لږ سیل وکړم خو چې کله په هوا شوم نو د یمن ښار ته راغلم او د یمن ښار کې د باغ ته مې وکتل چې باغ په ننداره شوم ما وې هلکه راشه د یمن د ښار کې دا باغ مزیدار باغ دی د تماشا وکړه چې سلیمان علیہ السلام ته حال بیان کې وای تب مرغ ماتا سزا مرا کوا دا اللہ خاطر کا دا اغه بادشاہ خاطر کا چاچ مونتا بیدار کړیو دا حضرت سلیمان علیہ السلام او چاچ تخپاوا کړی دے دا سلیمان علیہ السلام دا اغه ذات په خاطر ماتا سزا مرا کوا ما سره احسانو کا مہربانی لغون دے پکار دا سمالی حدود مارغ چې د یمن خار ته ورغه د سبا خارو الته یو مزیدار باغ دی وای چې کله باغ ته ورلم یو بل حدود نام یعفیر لري هغه عفیر حدود په ما قابض شو ما ته وې د کم بادشاہ نراغله او څنګه زما باغ ته راغله د کم طرف نراغله آیا جاسوس دی راوړل او که زمونږ د خار جاسوس گئے و بدبخت نن بدر لسزا در کو ما اگه حدود یا پیر زون ولما او ما ته ویلان دی کشا دا خو زمون جدا بادشاہی دا جدا خار دے جدا ملکیت دے او جدا رعیت دے جدا حکومت دے تنن پردے بادشاہ ترار دے وی ما ورطوی چی قربان پا مقدس مکے خلوی بادشاہی زمون دا بادشاہ دا شنام سلمان پیغمبر دا دا سلمان علیہ السلام پا مقدس مکے لوی بادشاہی دا دا دویم بادشاہی پکے دا چا دا عفیر ورتویت د سلیمان علیہ السلام حدود او زو د خپل ملک حدود الا بیا ته زما ملمه ته زما گویا کې ملګری زما د وطن مسافر او زما د وطن او ربنا بار بار غواړه مدینہ خار غواړه ربنا بار بار غواړه مدینہ خار غواړه د مدینه خورا والله چې بهتري مئی دا ستا رخسار ته نه رسیږي ستا د حسن سو مقدار ته نه رسیږي بهارونه خزانونه به ډیر راشي مدینې دا ستا بهار ته نه رسیږي دا کیسټ به تاسو ته د کیسه خوانۍ شاته په کباړي بازار کې په اهل سنت والجماعت کیسټ مرکز کې د فیض الله او اسد الله سره هر سات ملاویږي بار بار غواړه مدینہ خار غواړه د مدینه خورا والله چې بهتري زما د وطن ملمه زما د مفتیا بتالا یو مزیدار ذکوی زبد خپل بادشاہ او د ملکی پکور کې او په شاهي سلطنت او په باغونو کې مل مستیا تعالی کو ما دغه حدود ورته فرمای زد سلیمان علیہ السلام حدود ما ز اغلو برو باسما اغه په بو چار دامو کی رعیت یا په بو ځان پاکی او د الله په درگاه کې الله ته سجده ولګي د الله لو یو بڑای بیان کې پما باندې بنا وخت شي زما بادشاہ بس زارا کی خو هغه حدود چې کوم د یمن حدود نه هغه ورته وای رازا بادشاہان خو اسم بادشاہانی داغي صبر ډیری داغي احسان ډیر وی داس زر چاله سزا نه ور کوي مون خو کمزور قوم یو او کمزور جنس یو مون لب کلم داس سزا نه را کوي او بیا زما ملک وینا چې هغه ملک
ځکه زما په ما باندې دومره مهربانه ده، دومره مشفقه ده او دومره په ما کریمه ده چې ماله سزا نه راکوي، نو ستا بادشاه به تاله څنګه سزا درکړي؟ راځه چې د خپل وطن سیل در باندې وکما. عطا مرغ ته وی ورسره روان شم او کله چې په غخار ورلم، د خار نامه سبا خار ده، په هغه خار کې لاندې یو باغ دی چې سوچ کرے پسر کیږي او دغه باغ اونو لاندې روانې، خو چې لږ مزل کوي دونه بالدار باغ دی چې هغه څوک نه راشو کوي نو بیا هم د یوه دانه د باغ نه راپروزي، د اونې نه راپروزي، هغه شکرې پسر باندې ډکه شي، دونه بالدار او مزیدار باغ دے. باغ کے لگیایو مزل کو او چه سمال مزل کو، د باغ نه بہر اوتو یو مزیدار چمن راغے، پا اغی چمن کے چار چاپیرا نور چمن دون دی، بہارو نور کی دی، پا زرگونو مالیان دی، پا زرگونو اغی کے پاسبانان دی، داغی سوکی داران دی، او آنچ یو محل ورلو، دغ وقت کے نور پاسمان نمی لراغے، او چه ما کلو قتل نو اغا قوم سجدہ بانے پرود دے. ما دا یمن ہدنو نتا پوس کو چو قربان دا خلق با سجدہ پرات دی، دے وقت کے خو زمونگا آقا زمونگا مولا او زمونگ بادشاہ سجدہ نہ لگئی، زکا دے وقت کے نور ولاری، دے ٹیم کے حالت دا استوا دے، دا دا لا زوال وقت دے، دے وقت کے زمونگ سجدہ حرام دا. خود خود دا یمن ورطا فرمائی چه دا زمونگا ملک دا دا بوتانو عبادت کئی او دا دے قوم دا نور عبادت کئی، مونگ شمس پرسیو مونگا نور پرسیو، مونگا اللہ نپی جنو دا اللہ نام نپی جنو، مونگا اسلام نپی جنو، مونگا دین و شریعت نپی جنو، مونگا بوتان پی جنو، مونگ دا نور پی جنو، مونگ دی وقت نور تا پسید پروزو او دنور عبادت گزارو. دغه وخت کې خلک په سجده پراته دي، ویړوان دي راشه، خو چې کله روان دي راړل نو باز رعیت په سجده پروت دی، یو ټلې اواله شوه، ټلې سره سرونه د ځمکې نه پورته شو او یو لار جوړه شوه چې په هغه لار باندې به وکتل د یو محل نه ملک را روانه ده. اگر ملکی پسر یو بہترین تاج دے، بہترین جامع چولی دی، ملغلر پلستون چڑھو دی، پلمن باندے ملغلر دی او پتاج کے بے بہا ملغلر دی. وی ماوے چھ قربان دا زنان دا زنان سوک دا پدون دہشت کے راغلا، دمر قوت کے رالا، دمر تکبر و غرور کے رالا، تاج دس روز اور پسر برو دے، 10 روز اور گلو نے پپنو خطلی دی، 10 روز اور جامع گویا کے پپ روز رونا د ملغلرو د لال جواهرو آغا سنگار پجامو شوه دے. ما ورن تپوسو کو دا سوک دا وی قربان دا زمون بادشاہ دا، نامد دی بلقیس دا زمونگا ملک دا بوتانو تا سجدے لگئی، دانور تا سجدہ لگئی او قوم دے تا سجدہ لگئی او سقوم نور تا سجدہ لگئی، دا غید پاری او تخپرو دے. وی قربان اگا تخلورلم سو بہترین او شاندار تخدو او دا غبی بی پی باندے ناستوا. چار چاپیر ورد پزرگونو غلامان پراتو، پخپو کے ورد پسجدہ پراتو، پزرگونو داغی سہیل ملگر وے، آگی ورد مخ کے رقص کھو، پزرگونو غلامان وے، آگی ورد سرونا پزمک باندی خیو او دے پی قدمون خودل او تخلرا روانوا. سمالی چی ملک بلقیس پا تخبان ادریدا او آواز اکو چی ما تا ٹوڑ سجدہ لگوے نو اگر عید دیتا پا سجدہ پریوتا. ما دا غید
د پاره چې کم تخ جوړ شوی ولیدا چې د ملغلرو نه جوړ دی د یاقوت او زبرجدو نه جوړ دی ډېر لوی نقش و نگار پې شوی دی ډول او سنگار پې شوی دی وای ما وی چې یا الله د ملکونو بادشاہ هو حضرت سلیمان علیہ السلام دی د دې دا تخ خدا غنم مزیدار دی یا الله غ تخ په حوازی خدا پس مکبرو دی هغه الله ته سجده لګئی او دین ورته سجده لګئی هغه د رب لوی بیانای او دا قوم او دا د خپل بوتانو لوی بیانای وې زما په سر در راغې نه مې مل مستی او خورا نه مې ضیافت پکارا واسطه عمدا سے تیرا روان شما زما چې د خپل خبر خپل قال یوسما مولا ل یوسما وعتاب مارغا تفما قوت نا کے بل ډیر درنا کے ور مال سزا ران کے مال سزا مرا کوا ان کا مرغ پہوا دے اعتاب مرغ پاوا دے او دے تلان دلان را روان دے دلتا سلیمان علیہ السلام دا زوال ٹیم شوی دے دا مانزه دا پار ملگری برابر کری دی چه اس آغا مرغ برازی او ببرو باسی چار دامو نبکو او بیا بسی دی اللہ تا لگو چه اللہ تا بسی دا پروزو دا اللہ لویو بڑائی بیان کو حضرت سلیمان علیہ السلام بر آسمان تو گوری چه آسمان کے عطاب مارغ را روان دے ورلان دے دغا مولا چرگگ ہد ہد مارغ دے او دا سلیمان علیہ السلام قدمون لراغ رو دغا حدود مارغ ورل پا مزرا روان دے سلیمان علیہ السلام پا قہر و پا غصہ دے چہ دا اللہ عبادت کے بتاخیر راشی پا خبگان کے دے دا اللہ ریاضت کے بتاخیر راشی و حدود چرت تلوے و یعفور چرت تلوے و مارغ چرت تلوے نن بدر للو یا سزا در کو حدود مرغ لکے پزمک کی خواہ وزر رازورن دکھڑے سلیمان علیہ السلام مخ کے قدمونو کی کینا قربان وی خبر میں در لراؤڑ دے تدا اللہ برگزید نبیو پیغمبرے تالے تخ پا آواروان کھڑے دے قربان تالے وی شان در کھڑے دے وی ریاست در کھڑے دے دا اغزات پا خاطر میں معاف کا یو خبر میں در لراؤڑے دے سلیمان علیہ السلام ورطا فرمائی وایا وے قربان ز پاوا وال وتما چ زما آقا سترګ پټي پزړ کې الله الله کوي پیریان مسترګ پټوي الله الله کو اولیاء مسترګ پټوي او الله الله یاد او دغه شانته ده او علماء مسترګ پټوي وې ما وې چې یا الله زما آقا ملګری ټول تا یادای تا سره مشغول زب پاوا وال زما د ابو وخلب لرا شما سلیمان علیہ السلام دا صنعا مقام نچ برو ختما لاند میں گس طرف تا نظر کاؤ او بیا میخی طرف تا نظر کاؤ چی یو باغ میں پا نظر راغلو قربان اگه باغ تا ورخکت شما داغی پا نندارو تماش شما پزان پوشوی نیما دخپل خارنا دخپل حکومتنا او دخپل بادشاہینا بل بادشاہی للارما پزان پوشوی نیم پا باغ کے گرزما چی یو بل ہد ہد راگے نامد آغا عفیر دا او اغز بابان قابو کلا نور مرغان راوستل زی گرفتار کما چتا دا بل ملک سیڈیے تزمون جاسوس ہوئے زبادر للو یا سزا در کو وی آغا تمامینتو کو چی وجنا میں ما سزا مرا کوا نسیڈی لراغلے ما نسیائے ما نستاس خبر اڑما خود باغ پا تماشا شما دا گلونو پا نندارا دا میو پا تماشا پاگے کے فنا مستغرق شما پزان پوشوی نعمدل تراغ لما
अगो हुद राना तपोस गई चस्ताना मसदा वे मावर्त वे जमाना मयफूर दा वे चिद कम्मल के मैं चिद शाम यमा ये चिस्ता बादशाह सोगले मावर्त वे जमा बादशाह हजरत सुलेमान अलैहिस्सलाम ने द शगरिब न मगरिब व जुनूब न शिमाल पोरे दाग करामात चलीगी मोजज़ात चलीगी दाग इमामत दे दाग रियाजत दे दाग इताअत दे तमाम दुनिया दाग फरमान बरदार अदा अगमर गमाते में चित्त दिल तसंगरागले वे मैच जमा का आराम खाओ दमाए कवला जुपावाल ग्रावाल वतम चे अलराशा तर आगे वक्त पूरे बसेलो तफरीउ के कुर्बान गमार गमाते वे राशा चे दखपल खार से दरबान ने कमा कुर्बान द यमन पखार की यो मल्क ते सबाए ना मला आगा द सबा खार के मजेदार मजेदार बागू नदी मजेदार गुलू नदी कुल चमन दू नदी वे पागे बांधे वरलम मैं या अल्लाह बोर्ड पे दबल चा लगे दे दे जखपला कात हुए माँ चिदाबाद से हसलोल वारी अग खलक अल्लाह पजे सजदा अल्लाह तो लगई आगे सजदा नवर लगोला चा बबूतानो त सजदा लगोला औ सोक पसजदा पहले बादशाह तफरातु बादशाह ते सजदा लगोला सलमान अलैहिस्सलाम वर्त वग दे पा आराम वलार दे पा एहतराम वलार दे औ मुला चरग होद वर्त तकरीर गई वह हुद मख के वाया वे कुर्बान चे समाले पाए खार वरलू आगे के महल्ला तू मजेदार मजेदार कसरुना बादू महलुना बादू शक्ल पयो महल वरलम प महल दन वो महल नोर औ अरियो महल बांधे दनना मजेदार तख्तू न प्रातू प अरियो तख बांधे बा बेशुमार कोर सेवे पाग बांधे बा बेशुमार खलकनास ताजूने दमल गल रो पसर आंची यौले तखल वरलमा च आगा तख द टोलवे तख पागे बल तख प्रोतो औ चार चा पेरते पसरगुनो कोर से प्रते कुर्बान दगे तख्त पास अमल गलरे वे दसरो जरो न चढ़ो शिव सादर प्रते वे लांदम सरजरते जरंदु गुंगरु गान दागे दसरो जरो मरे दसरो जरो औ यो उ कोटे पे आबाद वे पार कोट की वरुनऊ पारियो वर के बदवा द्वा और दरबानान वलार पासबानान वलार दन न बसो नवरल वे कुर्बान चे लोगों ने वक़्त शो यो बीबी राग लला लार वर्त जोड़ शवा गुलामानो वे इख्तिस्म के त गुजार कल दसरुनो औ अल तबीबियाने वलार वे आगा बीबियानो सरु नज़्म के त गुजार का औ दगा मिलकर रवाना दा तो बियलो सरुनो बेख पे खौदे फजलफान बेख पे खौदे फवेख्तानो कमसो बेख पे खौदे तमाम खल्क दागे वसब का औ दग बीबी पेरा रवानवा आंचिया बेहतरीन तखलरागला वलहा फर्शुन अजीम व अर्शुन अजीम यो डेर मजेदार तखो हुसनदार तख दे जलवदार तख दे शदग बीबी समाल और रसेदा नो तमाम आलम वर्त पसजद परेवत कुर्बान मासर दग वखबगान शो शदा खलक अल्लाह तरा बललवाड़ी दाखपल मौला तखयल वाड़ी व कुर्बान दग तखपल वाड़ी शदा इस्लाम पकार के राशे दग बीबी मुसलमान वाड़ी दग कौम तद अल्लाह तौहीद और वहदानियत रवान कवल वाड़ी हजरत सुलेमान अलैहिस्सलाम तकरीर वो रेदा हुद हुद मार्गत है वो पैदा का अला कुर्बान वो पैदा का वो जो हुद हुद मार्ग कतौ कतल न पव मज़मुक के वो बिया मुंदे वर्ते वे सुलेमान अलैहिस्सलाम दिल तो बरा लंडी दी दगल तो बुलांद खत दी सुलेमान अलैहिस्सलाम फरमाल शचर तो बरा लंडी वी आगज़े की मखुक खत का श जमारा यद दागे नो बराबर के दग मुला चरग घोर होद मार गरागे
هد مرغ ټونګه کته کړلا پیریانو له आवाज کو چې الکه راشي دلته کی چینو باسه او کویو باسه پیریان په منډه منډه راغلل او د مولا چرګک په خود نه برابر کړ پیریانو مو د سنو کړل اولیاء چار دامونو کړل او دغه سه علماء ځان جوړ کو او اسمان ز توريږي د الله حمد او ثنا وای سلیمان علیہ السلام چې سمال سلام وګرځاو نو قوم له را مخلو چې قربان اوس بمون پاواشو چې سمال شانت اورسو د یوې میاشتې مزل پاتره خلق ورته وای قربان د یو مزل میاشت مزل پاتې ده هغه ورته وای دا یو میاشت مزل با د ما خام پوره دا مونږ په دې هوا وهو په دې توپان باندې به قط کو زما تخت د دو میاشتو مزل دا په یو ورځ کې وਹੀ پروا مکوي که مزل ډیر ده نو د الله فضل او کرم هم ډیر حضرت سلیمان علیہ السلام تخت په هوا شو ورسره مرغانم پاوا روان دي او د غربونه په چتر او سور جوړ کو چار چاپیر پیریان ولار دي او پیریان دا غویا پاسبانان څوکیداران دي غلامان دي ان تر دې چې دیوانم ول تخت پاوا وړي سلیمان علیہ السلام مازیګر خپل خار ته ورسید او تخې پزمک باندې په محل کې خو دې شو د الله حمد او ثنا ادا کړه قوم ته شکریا ورولا قوم ته تقریر ورولو بیا هغه هد توي چرایشا زبد دروغ او رښتیا معلوم کما ز اغیل یو خط لګما زما د طرف نور لدا خط یو سا حضرت سلیمان علیہ السلام خط لکی او مارغ هد لے ورکی چه هد مارغ راشا مولا چرگک مارغ راشا یعفور مارغ راشا او زمادا تخ بلقیس لیوسا دا سے ورته وای چې ډیر مزیدار تخت دی دا خط چې چارا کړی دی هغه د سلطنت مالک دی د ډیر رعیت مالک دی هغه د قوت مالک دی د شریعت او د ملت مالک دی هغه خط مال راکا او ورته زما خط یوسا امید تخت بیان ورته وایا سلیمان علیہ السلام شروع دخت خط اکلا بسم اللہ الرحمن الرحیم فبسم اللہ الرحمن الرحیم باندے دخت شروع اکلا انہو من سلیمان انہو من سلیمان الى بلقیس گویا کہ خط مجموعہ لکل شلا اگا غرض لکل شو مولا شرگت تیوی دا واخلا او زمادا خط داغی جو لے لیوسا او غلی ورطا ادرگا چه دا رعیت تا زمان دا خط او زمان دا تخبار کے سوئے چه بیان وورنو بیاراشا مولا چرگک هد مرغت خط واغستا او په هوا شو ان تر دې چې یمن تلار یمن کې د سبا خار لورغه او د هغه بنگلي او محل خواله لا سمال چې دغه بلقیس روتا هغه پور په انتظار ده چې ملک بلقیس راغلا قوم ورته په سجده پریوتا ورته غلامانو او مریانو وینځو ورته زلفان لاندې کې خودل دا پاغي ادریدا او تخل راغلا فتح باندې ناس تدا قوم ورته په سجده پریوتا چې مولا شرګک او قتل هد مارغو قتل شدا خو اوس په جوړه نگوری دروشندان نور والد او داغی پا جولے کے خط غزار کا خط جسمال جولائی تراغے لاند تخت پریوتا ملک بلقیس لاند او قتل خوچ سمال او قتل نیو خط پا تخت پاس پرو دے شاغیت لاس کا رنگ کے تغیر راغے سرگل اوخ کے راغلا چھ دا خط کم طرف نراغے دا اسمان نراغے کد ازمک نراغے خو یو برد مرغ راغے او بیو بر سر تخلاندے دخ تخت پاسا
لاندې تخت پر خط پروت دی په خدای قسم دې چې ویلوستو هغه کې داو بسم الله الرحمن الرحیم دا اللہ نامہ پکے دا رحمان و رحیم نامہ پکے گویا کہ بلقیس ورطا حیران شوا بلقیس خطوہ غستو لاندے جیب تو غردو چه زباد دے باندے خبر کوما رعیت برا جمع کوم وزیران برا جمع کوم گورنران برا جمع کوم چه دا خد چا نراغے او دا چا دا طرف ندے دا دے مقصد او غایا سنگا پکار دا حج سمالی پا منش اولستلو پا خد کے داو چه دا سلیمان پیغمبر علیہ السلام دا طرف ندے آغا مسلمان دے دا یو اللہ عبادت کیا روز دا قیامت منی جنت و دوزخ منی دا دے جن رست یو بلا زندگی دا آغا زندگی لتیار پکار دے سلیمان علیہ السلام اور بادشاہ تا خطون لیگی چکل اسلام روڑی دا غمل گری و رفیق جوڑ شی او کدا اسلام نرو گردان شی نو بیا غمل باندے حمل کئی بلقیس تیوے یا ایمان روڑا او یا زما جنگ تا تیار شاہ بلقیس پل ملگری رائیت را جمع گورنران امراو غستل وزیران امراو غستل چه علکی راشی یو خط را غلی دے پاگے کے دادی چه تزماتا بدارشا اسلام قبول کا لا الہ الا اللہ کلمہ آیا گورنران ورطوئی مون کلمہ دا اللہ نوائیو مون یو اللہ نمنو مون گتا منو بلکہ تا تصیدے لگو ستالو یو بڑائی مون بیانو او کدے جگڑ کول واری وصلی ڈیری دی غلی را سر ڈیری دی مونگ سر پوجن ڈیر دی مونگ سر رعیت دیر دے دے جگڑی یری گناہ مقابلی تبیزان تیار کو بی بی بلقیس ملکہ ورطا آواز کئی چھ خبردار شے زور لیو تحفہ لے گما کدا بادشاہ دا تحفی اگوی دا دنیا کے غرض وی نو اگا تحبہ بواغلی او کنا تحفہ کے غرض نی دنیا گٹ کے غرض نی تحبہ بواپس کی نو بیا بمون مسلمانان شو او داغ قدمونو کے بسر کی گدو بی بی ملک بلقیس ورطوئی یو قوم چکلا پایو خپل ملک خوشحالوی آلتا سکالوی او خار آبادوی ملک آبادوی نو تر اغی قوم خوشحالی پا قوم باندے سکالوی او پا قوم کی خوشحالی موجودوی چه تر کم قوم پارانوی کلچ یو بادشاہ بل ملک تراشی ناغ خارو نوران شی غلی ختم شی رعیت کمزور شی دولت ختم شی دا جگڑ نخدادا چه اول تحفولیگو بعد تحفینا که قبول نکڑلنو ایمان براورما اغیق پل رعیت کے آوازو کچھ راش ہے سلیمان علیہ السلام معلوماتو کے اگا حد حد مارغت ہوئے چہ علکا راشا او دا زماد طرفنا دا خار معلوم کا اگا بازار معلوم کا اگا وطن ولاقہ معلوم کا او زعفیر ملا چرگگ بپاواشی سمالچ داغ یافیر او داغ حد حد پاواشو دا اسمان خی طرف تگوری کل گز طرف تگوری کل شاہ طرف تگوری کل مخ طرف تگوری او داغی حد حد پاوارا روان دے ناگان یو ملک لراغ نام شام دا خوچ دا شام خارت او قتل پاگے کی یو مزیدار جماعت دے چی جماعت ترانی دے شو باہر یو محل دے او محل کی یو تخپرو دے سلیمان علیہ السلام پہ باندے ناز دے دا غرائیت دا اللہ تا سجدہ لگئی دا اللہ عبادت کئی دا اللہ ریاضت و اطاعت کئی او سلیمان علیہ السلام دا اللہ لویا نام آخلی او دا اللہ پا ذکر و اذکار مشغول لے
मालूमात कुछ दत्ती बादशाह नाम सदा चावर तु दाजमू बादशाह दे दाजमू आका दे दाजमू पैगंबर दे नामदद हजरत सुलेमान अलैहिस्सलाम दा यमन हुदूद पावाशो बिल्किस हुए चाहो सलेमान अलैहिस्सलाम दे बादशाह दे औ आगा पैगंबर दे वयोलवे तखनास दे तख्ते जमुंग न मजेदार दे सरदर पे जमुंग द तखनडीर दे दागमर गानुम ताबे तूफानुम ताबे बारानुम ताबे ज़मक आसमानुम ताबे तमाम जहान दाग ताबेदार दे आंतर दे पसबक के दडना माशमी गीम ताबेदार दे औ पसमंदर के मयानुम ताबेदार दे दगबी बिवैदा दगरज वाया अलदा तुहफवर लहड़ वाड़ी बादशाह ले तुहफर उड़ा सलेमान अलैहिस्सलाम था दगा तुहफ मखके के ख्वा शदाद बिल्किस तरफ नरागला सलेमान अलैहिस्सलाम और तवीद दुनिया तोहफे में नदी पकार द दुनिया मेवे में नदी पकार द दुनिया खुशाले नदी पकार सुखाले नदी पकार द अल्लाह हुक्म मातदा दे चत खल्को त दीन वरवा औ दीन त खलक रहो बला बिल्किस तो आया चतुहफ में नद पकार जमा इस्लाम पकार दे अल बिस्मिल्लाह आया द तौहीद कलिमा आया औ ईमान रो जमा ताबेदार शाह दग हुदूद मार्ग पावा लाड़ा बिल्किस ते हाल बयान चे कुर्बान न अग दौलत ग्वाड़ी न सल्तनत ग्वाड़ी खो अग दा ग्वाड़ी चे दे इब्राहिम अलैहिस्सलाम यो मजेदार दिन दे दग दिन ब मोहम्मद रसूलुल्लाह चले दाग उम्मत ब पदी दिन वे सलेमान अलैहिस्सलाम फरमाए चे दे मखलूक यो खालिक दे दे इज़्म को मालिक यो बादशाह दे चे अग अल्लाह दे दा अगा अल्लाह तगर्दन हादशाह दग बिल्किस रवाना दा जो उस सुलेमान अलैहिस्सलाम ला ओ सलाम लजमा आगा सर ईमान रोड़मा का ईमान रोड़मा नुमन बमरान खत्म शी आओ जमाना बगोया के बादशाहिम लाड़शी बिल्किस ईमान रोड़ो लरा रवान अशवा बीबी बिल्किस रवाना दा दल तक हजरत सुलेमान अलैहिस्सलाम हुक्म ओ फरमाया चे दागत तखमाल रौड़ा यो वली उदरे दो आसिफ बिन बरखियादा चे नामैदा चे उस बद बिल्किस तख्त स्तर गोरब के रौड़मा व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन दादा दे द्वेम बयानो इंशाअल्लाह द्रेम बयान अन करीब दरा रवान दे अल्लाह दे मातम जिंदगी रागी औ कौम तदे मल्ला जुनवर की या अल्लाह जमुंग नासिर ने काबान जमुंग शाहानु किमदा मोहब्बत पैदा का चे इस्लाम तरफ तबल न कई दीन तरफ तबल न कई औ ईमान तरफ तबल न कई या अल्लाह जमुंग बादशाह पमुंग मेहरबान का रब्बना तक़ब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम व अरिना मनासिकना व तुब अलैना इन्नका अंतत तव्वाबुर रहीम। अज़ीज़ान सुलेमान